هەنێ مەکتەبێ سێرێکی ڕەش لەبەرەکە ڕەساسی هەنێ مەکتەبێ قاوایی لەبەرەکە ینی ئەو کێشانەمان گەلێ زۆریان ینی ساڵانە خۆمانش نازانین چی دێنین چی ئەڕوا چی ناڕوا ینی ئەوە نییە بڵی سابت بێ شتەکان ئەو شتە بێنین تاو سەبارەت بە ڕەنگی جلوبەرگەکانی خوێندنی کوردی بۆ هەر قۆناغێ لە قۆناغەکان جلێک دیاری کراوە من ئەوەندەی زانیاریم هەبێ بۆ قۆناغی سەرەتایی جلوبەرگی ڕەساسیە سەدرەی ڕەساسی و قەمیسی ڕەساسی بەڵام دەنگۆی بڵاو کرایەوە کە ئەمساڵ ڕێگە پێدراوە بۆ قوتابیان پانتۆڵش لە پێ بکەن سەبارەت بە نرخەکانش نرخەکان تا ڕادەی گونجاوە نرخ قوماش بۆ قوماش جلوبەرگ بۆ جلوبەرگ تا ڕادەیەکە گۆڕێ شش هفت کچن و بین شش بردم شیرانی ما بشكل عام شعبيات هريسة وتشتي شعبي هم بين كنافة وبقلاوي بشكل عام أصابع بقاجن طاجن سوارت ستن وبش يعني يقول رغبات الملدي ما بالرفاي نودو پنجان داد و بود 1900 و نودو پنجان داد و بود دست بکوی برای شیرانی الکوبانی تن نبود به دبر کابن محمد حافظ وان هبون مشبک تانه شید کردن مشبک و هریسی شید کردن نودو پنجان داد ورب دست بکر معلم و چغیش در بانی هات شحم سوانی هات امش بر دستان شغلی ام هو کردن نودو پنجان نودو ششان حیا نودو حیشتان نودو حیشتان معتمد دو سرخو ما دست بکر Es Maribel Álvarez, es primera vez que corro esta carrera, hace muy poquito que me inicié en esto de correr carreras y nada, muy contenta por una cuestión personal, por disfrutar y porque sí. Soy Vicente, vamos a ver, corremos con egoísmo positivo y la carrera siempre con ellos es muy emocionante, es ayudar a los demás, pero a la vez recibir más ayuda a uno. Entonces es una experiencia bonita y recomendable. Recordamos a todo egoísmo positivo que tenéis el avituallamiento arriba.